در دوره فروم سرمایه‌گذاری دوشنبه اینوست 2025 برگزاری یک قطار چورابینی‌های کناری در پایتخت مملکت ادامه دارد. ضمناً فروم یکم تشکیلات‌های سوغورتوی تاجیکستان تشکیل شد که گزارش نوبتی از جریان این چورابینی آماده شده است. در پایتخت تاجیکستان یک رویداد مهم برای تمام بخش مالیوی کشور برگزار شد که آن فراگیر سمت سوغورته بود. در دوشنبه نخستین فروم تشکیلات‌های بخش سوغورته تشکیل شد که در آن کارشناسان ورزیده، نمایندگان بخش تجارت و مقامات دولتی شرکت داشتند. اشتراکچیان دورنمای رشد بازار سوغورته، تطبیق تکنولوژی‌های نو و جلب سرمایه را بررسی کردند. ضمن برآمد مسئولین تاکید شد که هدف‌های اساسی این فروم رشد بازار سوغورته ملی، جلب سرمایه و تحکیم رابطه‌های تجارتی به حساب می‌رود. کارشناسان ضمن برآمد خود پیشامدهای رشد صنعت و اهمیت اشتراک حکومت را در دگرگونسازی آن نشان داد. در فروم درباره بازار از نو سوغورته‌کنی، حل رقمی و نقش ذهن صنعی در سوغورته معروضه‌ها پیشنهاد کرده شدند. همزمان در ادامه دیگر سمت‌های مهم بخش سوغورته مورد بحث و بررسی شرکت‌داران قرار گرفت. چورابینی مذکور در دوره فروم سرمایه‌گذاری دوشنبه اینوست برگزار می‌گردد و ما боли нахуста аст ин чун форумро дар пойтахти азизамон баргузор менамоем ва бояд қайд намуд ки дар ин чорабинӣ зиёда аз 200 нафар меҳмонон иштирок доранд. 30 нафари онҳо аз кишварҳои хориҷ омаданд ва умед дорем ки дар солҳои минбаъда ин форум дар сатҳи баланди ташкилотӣ баргузор мегардад. намояндагон аз ширкати миллии аз нав суғуртакунии русия дар бораи таҷрибаи русия дар соҳаи аз нав суғуртакунӣ ва дурнамои таҳлилӣ оид ба низоми рейтинги эътимоднокӣ баромад намуданд. ҷои таъкид аст ки форум як платформаи муҳими муколамаи байни ҳукумат ва субъектҳои соҳибкорӣ гардид. гуфта шуд ки натиҷаҳои он замина барои ислоҳот ва лоиҳаҳои оянда дар соҳаи суғуртаи кишвар хоҳад гардид. ҳамин тавр дар идомаи кори форуми ташкилотҳои бахши суғурта масъалаҳои муҳими рушди инсон мавриди таҳлилу баррасӣ қарор дода шуд.